بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا ساٿيو دوستو ٻڌندڙو توهان جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان ته جٿي به هجو خوش هجو آباد هجو پيارا ساٿيو دوستو اڄ وري توهان جي لاء هڪ نئون قصو اميد آ ته انجواء ڪندؤ. دوستو اڄوڪو قصو شام ملڪ جو آ. شام ملڪ تي هڪڙو بادشاهه حڪومت ڪندو هو. ڪنهن زماني ۾ عدل ۽ انصاف وارو بادشاهه هو. رهت جو خير خواهه. ان بادشاهه جي هڪڙي ڏينهن درٻار لڳي پئي هجي بادشاهه جي. بادشاهه جي درٻار ۾ هڪڙي ماڻهو اٿي ۽ بادشاهه کي چيو ته بادشاهه سلامت اسان جي شهر ۾ هڪڙو ماڻهو آيو آهي. ٻاهر جو ڏاڍو دلچسپ ماڻهو آهي. هو قصا ٻڌائيندو آهي، ڪهاڻيون ٻڌائيندو آهي. پر سائين هي ماڻهو جڏهن قصو ٻڌائڻ شروع ٿو ڪري نه ته ختم ٿيڻ جو نالو ئي نٿو وٺي. معنيٰ وڏا قصا. ماڻهو ٿا چون ته صبح کان جي قصو شروع ڪري ته شام تائين پيو قصو هلي، قصو کٽي ئي نه، ايڏو قصا هن کي ياد آهن. ۽ وري جي شام جو شروع ڪري ته ائين سمجھ سڄي رات پئي هلي ته قصو کٽي ئي نه. ۽ قصو به دلچسپ ماڻهو ٻڌن شوق سان. ۽ ماڻهو اهو به چون ٿا ته اڻ ٻڌل ڳالهيون ٻڌائيندو آهي. معنيٰ اهڙا قصا ٻڌائيندو جيڪي توهان جا ٻڌل ئي نه هجن. ۽ اهو به ٿا ماڻهو چون ته هو جيڪا به ڪهاڻي ٻڌائيندو آهي هڪڙو ڀيرو ته وري ڪٿي به اها ڪهاڻي ٻيهر نه ٻڌائيندو آهي. معنيٰ ايڏا هن کي قصا ياد آهن. وڏو دلچسپ ماڻهو آهي. بادشاهه جو ٻڌو، بادشاهه چيو ته ان کي درٻار ۾ حاضر ڪيو. بادشاهه جا ماڻهو ويا ته وڃي ان کي مهمان سراء ۾ رهيل هو، اتان وڃي ان کي وٺي آيا. آيو بادشاهه وٽ، بادشاهه جي درٻار ۾ حاضر ٿيو. سائين منهنجو ڪو گناهه ڪو ڪيئن؟ چيائين نه اسان تنهنجي ڳالهه ٻڌي آ ته تون وڏو جيڪو آ سو قصا گو ماڻهو آ، نوان نوان قصا ٿو ٻڌائين، وڏا وڏا قصا ٿو ٻڌائين، دلچسپ قصا ٿو ٻڌائين. پوء جي اهڙي ڳالهه آ ته اسان تنهنجو نالو ڇو نه ٻڌو آ؟ جي ايڏو تون مشهور آن ته اسان تنهنجو نالو ڇو نه ٻڌو آ؟ اڄ ئي اسان تنهنجي ڳالهه ٻڌي آ، اڄ ٻڌم مان تڏهن توکي گهرايو آ. هن شخص چيو ته سائين مان پنهنجي وڏائيء جي هام نٿو هڻان ته ڪو مان ايڏو مشهور آهيان. باقي اهو آ يارن دوستن جي ڪچهري ٿيندي آ، پوء اتي ويهي دل وندرائڻ لاء ڪچهرين ۾ قصا ڪهاڻيون مان هنن کي ٻڌائيندو آهيان. بادشاهه چيس ته نه ماڻهو تنهنجي وڏي ڳالهه ٿا ڪن، ايڏو به هيٺاهين کان ڪم نه وٺ. ماڻهو ته چون ٿا تون طرحين طرحين جا قصا ڪهاڻيون ٻڌائيندو آن، جيستائين ٻڌندڙ ٿڪجي بيزار نه ٿين ته تنهنجو قصو کٽي ئي ڪونه، قصو بند ئي نه ڪندو آن. خير توکي اسان انهي جي لاء گهرايو آ، پر هاڻي پهريون تون کاء پي ته پوء اسان تنهنجو امتحان ٿا وٺون. بادشاهه حڪم ڪيو، هن کي کاڌو پيتو ڏنن، ڏاڍو کائي ڪئين قرار. هاڻي سائين قصو ٿيندو رات، قصو رات جو. بادشاهه اعلان ڪرايو شهر ۾ ته بابا قصا گو آيو آ، دلچسپ قصا ٻڌائيندو آ، نوان نوان قصا ٻڌائيندو آ. سو عام دعوت آ سڀني کي ته اچن بادشاهي درٻار ۾ اچي هي قصو ٻڌن. رات ٿي سائين سڄي درٻار بادشاهه جي ڀرجي وئي. ڪا جاء ڪانه هجي ويهڻ جي، ائين سمجهه ته تر ڇٽڻ جي جاء نه هئي. بادشاهه هن کي سامهون ويهاريو. بادشاهه هن کي چيو ته اسان تنهنجي ڳالهه ته وڏي ٻڌي آ، پر هاڻي ڳالهه ٻڌ. اسان ماڻهو ٿا چون ته تون ڀلا قصا کڻندو آهين. هاڻي جيڪڏهن توکان اسان اهڙي ڪا ڳالهه ٻڌون، ڪهاڻي ٻڌون، جيڪا صبح تائين پوري ٿئي، ماڻهو ٿا چون سڄي رات هلندي آهي ۽ ان جي هر ڳالهه به سچي هجي ته ماڻهو چون ٿا ۽ تون ٻڌائي ويندي. پر مان تنهنجو اڄ ٻيو ٿو امتحان وٺان. مان سمجهان ٿو تنهنجي قابليت اها ناهي. تنهنجي قابليت جو امتحان اهو ناهي، ڇو جو قصا ته تون ئي ٻڌائيندو آهين ۽ ٻيا به ماڻهو اهڙا قصا ٻڌائيندا آهن، پر مان تنهنجي قابليت اها ٿو ڏسڻ چاهيان ته اسان جي درٻار ۾ تون اڄ اهڙي ڪهاڻي ٻڌاء جيڪا هجي به ننڍي، معنيٰ سڄي رات نه هلي، ۽ ان جي هر ڳالهه هجي به ننڍڙي پر هجي ڪوڙي، هجي ڳالهه ڪوڙي. ۽ ٻڌ، جيڪڏهن اسان کي شڪ ٿيو ته هي جيڪو تون قصو کڻين ٿو، ان جو ڪو به لفظ سچو آ، ته پوء توکي ملندئي سزا. پوء ملندي توکي سزا. ۽ جيڪڏهن تو سڄو قصو ڪوڙو ٻڌايو، اسان سمجهوسين ته ها برابر ائين نٿو ٿي سگهي، ته واعدو آ توکي دل گهريو انعام ڏينداسين. هاڻي اهو اٿئي، هاڻي تون قصو شروع ڪر. خليفي بادشاهه جو هن کي ڪهاڻي ته جٿي ڪٿي ٻڌائيندو هو، پر اڄ بادشاهه وري هن کي نئين جو هڪڙو شرط وڌو ته هي ڄڻ ٿورو منجهي پيو. عام قصا پيو کڻندو هو، پر بادشاهه چيس ته نه، قصو کڻ ڪوڙو، ٿورو به سچ جو گمان ٿيو ته سزا ملندي. هي ٿورو منجهي پيو ته معنيٰ اهڙو قصو کڻان جيڪو ڪوڙو هجي، اڻ ٿيڻو هجي، ڳالهه اهڙي هجي جيڪا اڻ ٿيڻي هجي، جيڪو ٻڌي ها ته ها برابر. پر هاڻي بادشاهي حڪم هيو، بادشاهي حڪم هيو، انڪار جي ڪا گنجائش ڪانه هئي، ڀڄڻ جي ڪا واهه ڪانه هئي، تنهن ڪري هن بسم الله ڪري سوچي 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 ۽ بادشاهه کي چئي ته بادشاهه سلامت، قصو ڀلا ٻڌو. هاڻ سين سڀ ان ڏي ڪن ڏئي ٻڌڻ لڳا. قصو شروع ڪئي، چيائين اي بادشاهن جا بادشاهه، مان پنهنجي پيء جو آهيان وڏو پٽ. مان پنهنجي پيء جو وڏو پٽ آهيان. مان جڏهن اٺن سالن جو هيس، اٺن سالن جو مان ٿيس ته منهنجو پيء پيدا ٿيو. مان پنهنجي پيء جو وڏو پٽ آهيان. مان اٺن سالن جو هيس ته منهنجو پيء پيدا ٿيو. پوء منهنجي ڏاڏيء ڇا ڪيو جو بابي کي کڻي منهنجي هنج ۾ ويهاريو. منهنجي ڏاڏيء بابي کي کڻي منهنجي هنج ۾ ويهاريو. مون کي چيائين ته ابا هن هاڻي تون هن کي پرچائيندو ڪر، تون هن کي کيڏائي هن کي پرچاء. پر بابو جو ننڍڙو هيو، ننڍڙو ٻار، سو بابو روئڻ لڳو. بابو روئڻ لڳو. هاڻي ڏاڏيء چيو ته هن کي پرچاء، ڏاڏيء کان پيو ڊڄان ته ڏاڏي نه مار ڏي، سو مان هن کي پرچائڻ جي ڏاڍي ڪوشش ڪئي، کڻانس، ڪڏايانس، هيڏانهن هوڏانهن، پر بابو ماٺي نه ڪري. دانهون هجنس، ماٺي نه ڪري. نيٺ کڻي نڪتس بازار. مان چيو ڀلا ٿورو گهمايانس. مان هن کي بازار کڻي آيس. سائين بازار ۾ جو پهتاسي، جيئن بازار ۾ پهتاسي ماڻهو هيڏانهن هوڏانهن ته بابي کڻي ماٺ ڪئي، روئڻ بس ڪئي. اتي بابي ڇا ڪيو، جيڪي ماڻهو ٽپن پيا، ڪنهن کي سڏ ڪري انهن سان مذهبي بحث ڪرڻ لڳو. بابو مذهبي بحث ڪرڻ لڳو، اٺن سالن جو ٻار. نيٺ وري مان بابي کي کڻي اڳتي ويس ته بابي مون کي چيو ته ڪڪڙ جو تازو آنو وٺي اچ، مون کي ڪڪڙ جو تازو آنو وٺي ڏي. ويس هڪڙي دڪان تي، اتان وڃي مان هن کي چيو مون کي ڪڪڙ جو آنو ڏي پر تازو. مان پئسن تي وتو. مان ڏنو بابي کي، بابي کي هٿ ۾ ئي هيو. بابي جيئن هٿ ۾ پڪڙيو ته انهي آني مان سائين چوزو نڪري آيو. چوزو نڪتو پر سائين چوزو اتي جو اتي، معنيٰ چوزو وڌندو ويو، چوزو تمام وڏو وڏو ٿي ويو. مان به بابي کي يڪو ڪڇ تي کڻي پيو هلان. هاڻي چوزو جو وڏو ٿي پيو، مان بابي کي ڪڇ تان لاٿو، مان به چڙهي پيس چوزي تي، بابو به چڙهيو چوزي تي. ڏاڍو چوزي جا لوڏا هجن، بابي کي به ڏاڍو مزو پيو اچي. پوء چوزي تي چڙهي اسان هلياسين گهر تي. پر سائين جيئن اسان هلندا هلون، چوزو وڌي وڌي نيٺ اٺ جيڏو ٿي ويو. پوء اتي گهر پهتاسين، مان بابي کي لاٿو، مان بابي کي لاهي پنهنجي ڏاڏيء کي ڏنو، مان چيو اچي ڏاڏي هاڻي سنڀاليس. ڇو جو منهنجو پيء ائين سمجهه ڄڻ منهنجو ڀاء به هو ته پيء به هيو. مان تاتيانس پيو ته منهنجو ڀاء به هيو، منهنجو پيء به. نسورو ڪوڙ. بادشاهه دل ۾ چيو، ها يار برابر هي ته سڄو ڪوڙ آ، سڄو ڪوڙ. پر ڪوڙ به ٿيندا آهن پر هي ته ڪوڙ ڪوڙن جو به ڪو ابو آ. پر هاڻي بادشاهه پاڻ هن کي چيو، بادشاهه کي لڳي ڏاڍي ڪاوڙ ته پر اهڙو ڪوڙ. پر ٺيڪ هاڻي هن کي چيو اهڙو اٿم، تنهنجي ڪري بيهي ٻڌئون. ها ڏي خبر پوء. چيائين سائين چوسو جيڪو هجي سو آڻي مان اتي گهر ٻڌو. سائين پر جيڪو اهو چوسو هيو هاڻي اٺ جيڏو ٿي ويو. ان چوسي جو جيڪو هاضمو هوندو هو نه، هاضمو ايڏو ته هن جو تکو هيو جو سائين توهان سان مان ڪهڙي ڳالهه ڪيان. جيڪو ڏينس کائي وڃي، جيڪو ڏينس کائي وڃي، جيڪو ڏينس کائي وڃي. ايتري قدر جو ان چوزي کي کارائيندي کارائيندي ائين سمجهه اسان کي بک ڪاٽڻي پوندي. گاهه ڏيونس، ٻيو ڪجهه ڏيونس، ان ڏيونس، ماني ڏيونس، پر چوزي کي بک. نيٺ اسان ان چوزي کي ڪم ۾ لڳايو. سائين اهو چوزو وتو هو منهنجي پيء. چوزو منهنجي پيء وتو هو، تنهن جي ڪري بابو هر روز صبح جو ان کي پاڻ سان وري جهنگ به وٺي ويندو هو، جهنگ ڪاهي ويندو هو. جهنگ بابو ويندو هو، پوء اتي وڃي ڪاٺيون ڪٽي، ڪاٺيون ڪٽي ۽ بابو ان کي کڻي ڪاٺيون کڻي ايندو هو. پر سائين هو چوزو جو وڏو هو، معنيٰ بابو ايڏيون ته ڪاٺيون آڻيندو هو، ايڏيون ته ڪاٺيون آڻيندو هو، جو اسان جو گهر جيڪو هيو نه، ان جو اڱڻ سڄو ڪاٺين سان ڀرجي ويو. اڱڻ اسان جو سڄو ڪاٺين سان سائين ڀرجي ويو. پر ڪاٺيون جو گهڻيون کڻندو هو بابو ان تي ته ڪاٺين کڻڻ جي ڪري چوزي جي جيڪا پٺي هئي نه سائين اها ٿوري معنيٰ ڪاٺين ۾ ڪنهن ڪاٺي ۾ ڪنڊا هوندا ها ڪنهن ۾ ڪيئن ته اها ڪاٺ ان چوزي جي پٺي جيڪا هئي سا ان وزن جي ڪري يا ان چهنبن جي ڪري ان جي ڇلجي پئي. سائين اها ڇلجي جو پئي هن جي کل بل لهي ويس، رت پيو وهيس، ويچارو چوزو بيمار ٿي پيو. بابو پريشان ٿي ويو. اهو حال ڏسي بابي پنهنجي پڙ ڏاڏيء کان، منهنجي پڙ ڏاڏي نه، بابي پنهنجي پڙ ڏاڏيء کان چيائين ته تون به وڏو جڳ ڏٺو آ، توکي به خبر چار هوندي، هي چوزي کي ڦٽ ٿي پيو آ، ڀلا ڪو انهيء جو ڪو ڏس پتو ڪو ڪيئن؟ بابي کي پنهنجي پڙڏاڏيء چيو ته ابا اهو ته سولو آ، هاڻي هيئن ڪري جو اکروٽ، اخروٽ جو ٻج، اخروٽ، انهيء جي ٻج جي لپري ٺاهي ۽ چوزي جي ڦٽن تي رک. اخروٽ جي ٻج جي لپري ٺاهي چوزي جي ڦٽ تي رک. سائين بابي اخروٽ وتا، ان جي ٻج، ان جو ٻج ڪڍي، ان جي لپري ٺاهي، ڪٽي ڪٽي ٺاهي لپري ۽ بابي چوزي جي پٺن تي ٻڌي. ٻئي ڏينهن صبح جو جو سويل بابو اٿي ڏسي ته با چوزو بلڪل تندرست ۽ تازو، ڦٽ ٻٽ ڪا شيء نه، کل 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 جهڙي لڳي پئي آهي. پر اتي جتي نه بابي هن کي لپري ٻڌي هئي اخروٽ جي ٻجن جي، اتان اخروٽ جو وڻ ڦٽي نڪتو. بابي ڏٺو ته اخروٽ جو هڪڙو وڻ ڦٽي نڪتو آهي ان چوزي جي پٺيء تي. هل. هڪڙو ڏينهن گذريو، ٻيو ڏينهن گذريو، سائين ٽن ڏينهن کان پوء اهو وڻ تمام وڏو ٿي ويو، اخروٽ جو وڻ. سائين پوء جيڏي به چوزو ويندو هو نه ته اهو وڻ ان جي مٿان پيو لڏندو ۽ لمندو هو. هڪ ئي هفتي ۾ ان وڻ جي ٽارين ۾ ڪيترائي اخروٽ پچي ويا، اخروٽ سائين لڙڪن پيا، چوزو جيڏي وڃي ان ۾ اخروٽ پيا لڙڪن. هاڻ سائين چوزي تي بار پيو ٿئي نه، هيڏو سارو وڻ، وري انهي ۾ اخروٽ، اخروٽ پڪل، معنيٰ ڄڻ سمجهون پيا ته چوزي کي هلڻ ۾ تڪليف ٿي ٿئي. پوء اسان اخروٽ پٽڻ جي لاء، ٽوڙڻ جي لاء اسان ڏهه 12 ماڻهو مزور گهراياسين. سائين ڏهه 12 مزور گهراياسي، انهي مزورن ڏينهن رات ڪم ڪيو، ڇنڇر جي ڏينهن کان وٺي خميس جي ڏينهن تائين ڇهن ڏينهن ۾ انهن ڇا ڪيو جو اهي اخروٽ پٽي ۽ گڏ ڪيا. ايڏا اخروٽ آ سائين. سائين وڻن جون ٽاريون توهان سان مان ڪهڙي ڳالهه ڪيان، وڻن جون ٽاريون ايڏيون ته ڊگهيون هيون جو صبح جو ماڻهو انهي تي چڙهندو هو نه ته وري شام جو ماڻهو انهي تان لهندو هو، ايڏيون ٽاريون ڊگهيون. بادشاهه دل ۾ چيو، يار هي ته ڪو وڏي بلا آهي، بڙا ڪوڙن جو به صفا ڪو استاد آ، ڪوڙ به اهڙو ڪوڙ. ٺيڪ هل اڳتي. ماڻهن جا وات پٽجي ويا، جيڪي ٻڌن پيا قصو، ماڻهن جا سائين وات پٽجي ويا. هل وا اڳتي ڇا ٿيو پو؟ چئي سائين هاڻي ڏهه 12 مزور جيڪي ڪياسي، ڇهه ڏينهن انهن لوڙيو، اخروٽ سائين پٽجي ويا. هاڻي اخروٽ پٽجي ويا، هاڻي معنيٰ ڄڻ چوزي تان ڪجهه بار هلڪو ٿيو، وڻ به هلڪو ٿيو. وڻ جو هلڪو ٿيو ته سائين مان انهي وڻ جي چوڌاري چڪر هنيو. چوزي تي چڙهي ۽ وڻ جي چوڌاري مان چڪر هڻي مان ڏٺو، مان چيو ته ڏسان ته متان مزورن ڪا بيماني ڪئي هجي، متان ڪو اخروٽ رهجي نه ويا هجن. مزور ڪندا آهن سائين حرام پائي، سو مان چيو متان ڪو اخروٽ رهجي نه ويا هجن. ابا بيهو توهان کي مزوري پوء ٿا ڏيون. پر سائين انهي ڳولڻ ۾ به منهنجو سڄو ڏينهن هليو. ايڏو وڻ وڏو هو. سڄو ڏينهن منهنجو انهي ڳولڻ ۾ هليو. ٺيڪ سائين مزورن کي مزوري ڏني سي، مزور ويا. اب اڃا جو ڏسان ته اهو چوزو جيڪو آهي اسان جو، اهو چوزو وڻ جي ٽاريء تي ويٺو آهي. اهو چوزو وڻ جي ٽاريء تي ويٺو آهي ۽ رات جي سمهڻ جي پيو ٿو تياري ڪري. چوزا وڻن تي سمهندا آهن، وڻ تي سمهڻ جي تياري پيو ٿو ڪري. مان چيو يار هتان ڪري نه پئي، سو مان هڪڙو پٿر کڻي ۽ ان ڏي اڇلايو ته جيئن هيٺ لهي. سائين مان پٿر جو اڇلايو ته پٿر وڻ کان به مٿي هليو ويو. مٿي هليو ويو، ڏسان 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 پر پٿر سائين اهو هيٺ نه ڪريو. پٿر هيٺ نه ڪريو، اهو پٿر وڻ جي مٿان سڄو ائين پکڙجڻ لڳو. وڻ جي مٿان ائين سڄو کلي ۽ مٽي ٿي پکڙجڻ لڳو. اڃا جو ڏسان ته وڻ جي مٿان هڪڙي ڀلي زمين تيار ٿي وئي، ڀلي زمين تيار ٿي. بابي کي سڏ ڪيم، ڏاڏيء کي، سڀني کي سڏ ڪيم، سڀني ڏٺو، ڏاڍا خوش ٿياسين ته بڻ هاڻي اسان کي پنهنجي زمين به پنهنجي ٿي پئي. سائين چڙهي وڃي ڏٺم جو اندازو لڳايم ته 40 ايڪڙ کن زمين هئي، جيڪا ان وڻ جي مٿان مان جيڪو ڀتر اڇلايو ان مان 40 ايڪڙ کن سائين زمين هئي. سائين اسان ڇا ڪيوسين، اسان وٽ جيڪي به ڍور ڍڳا هيا، هاڻي اسان جو پنهنجو ٿي ٻني ٻارو اسان جو پنهنجو ٿي ويو، سو جيڪي ڍور ڍڳا اسان جا هيا، اسان اهي سڀ ڍور ڍڳا مٿي انهي تي زمين تي چاڙهڻ جي لاء موڪلي ڇڏياسين. زمين تي چاڙهڻ جي لاء موڪلي ڇڏياسين، فصل پوکيوسين، ٿورن ڏينهن ۾ سائين فصل به تيار ٿي ويو. ڍور ڍڳا به اسان جا، هاڻي اسان کي ڍور ڍڳن جي به پريشاني ڪانه رهي، گاهه پٺي جي، اهي به اسان جا اتي چرن پيا. ڪجهه ڏينهن ۾ اسان جو فصل به تيار ٿي ويو. سائين ڏاڏي ۽ مون ان ٻنيء ۾ تر پوکيا ها. چيوسين ته ترن جو اگهه سٺو آ، ٻني به ترن جي حساب سان ڀلي آ، سو اسان تر پوکيا. پر سائين مهيني کان پوء جو اسان ڏسون ته هڪ سلو به ڦٽي نه سگهيو. مٿي ٿيا پر ان مان تر نه نڪتا. اڙي هي ڇا ٿيو؟ ڏاڏي پاڙي وارن سان صلاح ڪئي، يار مان تر پوکيا ها، سو هڪڙو سلو به نه ٿيو آ. پاڙي وارن وري ڏاڏي کي چيو ته يار تو به ڪئي آ بيوقوفي، بيوقوفي ڪئي اٿئي، اها زمين ترن جهڙي نه هئي، تون ڪنهن کان صلاح ته پڇين ها نه، اها جيڪا زمين آ اها ترن جهڙي نه هئي، ڀلي زمين هئي، تون ان ۾ گدرا پوکين ها، بيوقوف تو تر ڇو پوکيا؟ ڏاڏي چيو ته ها صحيح آ، ڏاڏي کي ڳالهه دل سان لڳي. پوء ڏاڏي مون کي ۽ منهنجي ننڍي ڀاء. معنيٰ منهنجو جيڪو پيء هيو. اسان کي چيائين ته بابا وڃو ۽ انهي وڻ جي چوٽيء تي وڃي چڙهو. اتان اسان ٻئي وياسي، اتان ترن جا ٻج چونڊي اسان کي ڏاڏي چي ته چونڊي اچو ٻج، جيڪي تر اسان پوکيا هئاسي. ڦٽا جو ڪونه. سائين اسان ٻئي ڀائر وياسي، هڪ ڪلاڪ ۾ اسان سڄو ٻج چاليهن ايڪڙن جو اسان هڪ ڪلاڪ ۾ ٻج چونڊي آياسي. ٻج جو چونڊي آياسي، ڏاڏي چيو ته اهو ٻج ته تورايو. سائين ٻج جو تورايون ته ٽي مڻ کن ٻج نڪتو. ٽي مڻ کن ٻج نه. ٽي مڻ کن هيو. ڏاڏي چيو ته هاڻي تور ته صحيح آ پر هاڻي ان ٻج کي ڳڻيو ته ڏسان ته ٻج پورو آهي. سائين وري اسان ٻنهي ڀائرن ويهي ٻج کي ڳڻيوسي. سائين ٻج کي جو ڳڻيوسي ته خبر پئي ته هڪڙو ٻج کٽل آ. هڪڙو ٻج کٽل آ. ڏاڏي چيو ته وڃو مٿي تان کان ڀل ٿي آ، هڪڙو ٻج کٽل اٿو. وري سائين اسان ٻئي ڀائر چڙهياسي وري وڻ تي، وڃي انهي ٻج جي ڳولا لاء وياسي اتي. 40 ايڪڙ سائين زمين هجي، زمين جو ذرو ذرو ڳوليوسي. ذرو ذرو ڳوليوسي، پر سائين اسان کي اهو هڪڙو ٻج جيڪو هيو اهو نه مليو. ڏاڏي جو به ڊڄ پيو ٿئي، پر هاڻي ٻج لڌو ئي ڪونه. اسان ڳولي ڳولي پياسي ٿڪجي، نيٺ اسان هيٺ لٿاسي به. هيٺ جيئن به پيا لهون ته اسان کي هڪڙي ڪيول ڏسڻ ۾ آئي، ڪيول. ڏٺوسي ته هڪڙي ڪيول آ، جيڪو اسان ٻج ڳوليون پيا نه، ان ڪيول جي وات ۾ اهو ٻج هجي، اهو گهليندي ۽ هڪڙي ائين دڙي تي وئي پئي. اڙي هي اسان سڄو ڏينهن ٻج ڳوليو آ، ٻج ڳوليو آ، هي ٻج اهو ڪيول کائي پئي ٿي وڃي. سائين مان تڪڙ ۾ وڃي ان ٻج کي ائين هٿ ۾ کنيو، چيم ته هٿ ۾ کڻان ته ڪيول ڇڏيندس. پر سائين ڪيول ان کي ڇڏيو نه، ڪيول ان سان چنبڙيل هجي، ڪيول ان کي ڇڏيو نه ٻج کي. مان جيترو زور ڏيان پر سائين ڪيول هن کي ڇڏي ئي نه. اسان ٻنهي ۾ ائين ڇڪ ڇڪان لڳي پئي هجي. نه مان ڇڏيان نه سائين ڪيول ڇڏي. آخر زور جو گهڻا سائين ڏناسي، ڪيول به زور پئي ڏي، مان به زور پيو ڏيان. ان زورن ۾ هو جيڪو تر جو ٻج هيو نه سائين اهو زور تي ٽٽي ٻه ٽڪر ٿي. سائين ٻه ٽڪر جو ٿيو ٽي تو ٻج جو نه جيئن تر اهو ترن جو ٻج ٽٽي جو پيو نه ته ان جي هڪ داڻي مان سائين وٺي ٿو تيل نڪري. ٻج ٽٽو جو نه سائين ان مان وٺي ٿو تيل نڪري. هل سائين ايڏو تيل هجي جو وهندي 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 ائين ڏسان نظر کٽي وڃي ڄڻ تيل جو درياء هجي. 40 ايڪڙ اسان جي ٻني سڄي سائين تيل جو ائين سمجھ تيل جو سائين درياء هجي. هاڻي سائين درياء جو ٿي پيو ته اسان جي ان 40 ايڪڙ ٻني جا جيڪي هاري اسان رکيا هئاسي اهي ان ۾ سائين ٻيڙيون هلائڻ لڳا ان تيل ان درياء ۾ اهڙو تيل نڪتو ان هڪڙي اڌ ٻج مان. خليفي کي ڪاوڙ پئي اچي وڏي. ماڻهو پڇن يار ڪوڙ به ٻڌاسي پر هي هي ڪوڙو ته بڻا الائي ڇا آهي ڪوڙ به اهڙا ۽ کل به ڪانه ٿي اچيس هٻڪي به ڪونه ٿو. هل چئي سائين خدا جي قدرت ڏسو. هاڻي بابي کي جو اسان جي ڏاڏي کي جو نه پاڙي وارن چيو ته بابا هي ٻني جيڪا هئي ٻني ترن جي لاء ڀلي نه هئي ۽ تر اسان جا ٿيا به ڪونه. پوء ڏاڏي کي چين ته بابا تون انهي ۾ پوکي گدرا يا ٻني گدرن جي لاء ڀلي آ. وري سي اسان ڏاڏ گدري جا ٻج وٺي آيو. وياسي گدري جا ٻج ڏاڏو بابو مان سائين اسان گدري جا ٻج پيا پوکيون. سائين جيئن جو گدري جا اسان جيڏي مهل ٻج پيا پوکيون الله جي قدرت ائين اوچتو هڪڙو زبردست طوفان آيو. اسان ٻج پيا پوکيون ائين زبردست هڪڙو طوفان آيو. هاڻي سائين ٻني سڄي سڌي هئي، اتي نه ڪو من نه ڪو وري ڪا اهڙو ڪو وڏو وڻ هجي، ڪا اهڙي شيء هجي جنهن جي وڃي اسان پناهه وٺون، جنهن ۾ جٿي وڃي اسان لڪون. سڄي 40 ايڪڙ زمين هجي سڌي، اسان پاڻ بچايون ته ڪيئن بچايون؟ اتي سائين اچي منجهياسي، هاڻي ڪاڏي وڃون؟ اتي منهنجي پيء ائين وات کوليون ويٺو هجي، سو ڇا ٿيو جو مان ۽ ڏاڏي ڇا ڪيو، مان ڏاڏي کي ٻانهن کان وٺي، هاڻي طوفان هجي گهڻو، وڃون ته وڃون ڪيڏي؟ چيائين سائين اسان جلدي ٽپو ڏئي ۽ بابي جي هڪڙي ڏاٺ هجي، ڏٺوسين ته ان کي ڏاٺ ۾ هيو سوراخ، اسان ٻئي وڃي ان ۾ لڪي ويٺا. سائين جيئن جو ڏاڏو ۽ مان وڃي بابي جي ان ۾ هوڙ جي سوراخ ۾ گهڙي وياسي ته بابي وري ڇا ڪيو جو هيڏانهن هوڏانهن ڏسي هڪڙي ٿلهي متاري رڍ هجي، بابي وڃي ان کي پڪڙيو. بابي وڃي سائين ان کي پڪڙيو. سائين اهو طوفان جيڪو هجي، مان توهان سان ڪهڙي ڳالهه ڪيان. سائين هڪ ڏينهن، ٻه ڏينهن، ٽي ڏينهن طوفان کٽي نه، هل هلان، هل هلان، هل هلان، سائين ستيتاليهن ڏينهن تائين سائين اهو طوفان هليو. 47 ڏينهن سائين اهو طوفان هليو. هاڻي ايڏا ڏينهن اسان ته بک ۾ مري سڀ ختم ٿي وڃون ها. پر شڪر آ جو بابي اها رڍ پاڻ سان آندي. رڍ جيڪا بابي پڪڙي هئي. معنيٰ انهي جي ڪري انهي جو گوشت کائيندا هئاسي. 47 ڏينهن معنيٰ اسان جا ائين گذريا. اسان به سائين اندر ويهي ويهي تنگ ٿي وياسي. نيٺ هڪڙي ڏينهن بابي وات کوليو اسان اتان ڏاٺ مان ائين ليئو پائي ٻاهر ڏٺو ته بنا سج پيو ٿو چمڪي. سج پيو ٿو چمڪي. اسان چيسين ته هاڻي طوفان بيهي ويو. سائين مان ۽ ڏاڏو انهي ڏاٺ جي سوراخ مان ٻاهر نڪري آياسي. ابا هيٺ جو ٻنيء تي آياسي، ڏسون ته ابا طوفان ۽ مينهن جي ڪري اسان جي سڄي زمين لڙهي وئي. زمين سڄي لڙهي وئي، زمين هئي ڪانه معنيٰ. زمين هئي ئي ڪانه. اسان سائين سڀ هوا ۾ پيا لڙڪون. زمين هجي ئي ڪانه، اسان سڀ هوا ۾ پيا لڙڪون. وري به سائين اهو شڪر ڪيون جو بابي پاڻ سان گڏ هڪڙي رسي آندي. بابي آندي هي رسي، پوء اسان ان رسيء کي سائين جهلي هيٺ لهڻ شروع ڪيوسين. هڪڙو هڪڙو ڪري اسان هيٺ لهي ۽ گهر آياسين. اچي گهر پهتاسين. اسان جي ٻني به وئي هلي. بس شڪر اهو ڪيوسين جو صحيح سلامت اچي گهر پهتا. بادشاهه ٻڌي ۽ سمجهو ته هاڻي ڪهاڻي پوري ٿيڻ واري آهي. هن کي چيائين يار ٻڌ توکي سلام آ تو ڪهاڻي برابر مزيدار ٻڌائي آ. ڪهاڻي برابر مزيدار ٻڌائي ٿي پر هاڻي ٻڌاء هڪڙي ڳالهه ڪر ته اها سچي ڪهاڻي آهي يا ڪوڙي؟ اهو ٻڌاء ته اها سچي ڪهاڻي آهي يا ڪوڙي؟ ته قصي ٻڌائيندڙ چي بادشاهه کي چيو ته بادشاهه سلامت اها ڪهاڻي جيڪا مان توهان کي ٻڌائي آهي نه او شروع کان وٺي آخر جيستائين گهر پهتاسي نه جيڪو ٻڌايومانو نه لفظ به لفظ سڄي ڪهاڻي سچي اٿم. بادشاهه چيس ته پوء جيڪڏهن اها ڪهاڻي سچي آ ته معنيٰ تو پنهنجو واعدو نه پاڙيو نه. مان توکي چيو هو ته مون کي ڪهاڻي ٻڌاء پر ڪهاڻي اهڙي جو سڄي ڪهاڻي ڪوڙي هجي، هڪڙو به لفظ هن ۾ سچ جو گمان نه ٿئي. تون پاڻ ٿو چئين ته ڪهاڻي ٻڌائي ٿي سچي. چئين ٿو هڪڙو هڪڙو لفظ به ان ۾ سچو آ. پوء ته تو واعدو پنهنجو پورو ڪونه ڪيو نه. پوء ته تون سزا جي لائق آن. توکي مان چيو هو ته جي ڪهاڻي سچي هوندي ته سزا ڏيندوسين ۽ ڪوڙي هوندي ته انعام ڏيندوسين. تون پاڻ ٿو چئين ته ڪهاڻي سچي هئي. اهو ٻڌي هن شخص کلي بادشاهه کي چيو ته اي بادشاهن جا بادشاهه! مان توهان جي حڪم جي لفظ به لفظ تعميل ڪئي آهي. ۽ مان جيڪو هينئر چيو ته اها آکاڻي سچي آهي، اهو به توهان جي حڪم مطابق ڪوڙ ثابت ڪرڻ لاء چيو اٿم. توهان چيو هو نه ته ڪوڙي هجي، مان توهان کي ٿو چوان ته سچي آهي، معنيٰ سچي هئي ڪانه، سچي هئي ڪانه. توهان جيڪو مون کي چيو ڪوڙي ڪهاڻي به سڄي ڪوڙي، هن مهل توهان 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 پڇيو ته ڪهاڻي سچي يا ڪوڙي ته توهان کي مان ڪيئن چوان ته ڪهاڻي ڪوڙي آ؟ پوء ته سچي ڳالهه ٿي وئي نه. تڏهن ٿو چوين ته ها سائين ڪهاڻي آ سچي. معنيٰ برابر سڄي ڳالهه توهان سان جيڪو مان واعدو ڪيو هو مان اهو پنهنجو واعدو پاريو. اتي بادشاهه به کلي ڏنو، درٻار ۾ به کلي ڏنو، واهه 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 واهه. چيائين يار تون ٺيڪ ٿو چئين، اسان تنهنجي لاء جيڪو ٻڌو هوسي، جيڪو ٻڌو هوسي، برابر اهو سڀ سچ نڪتو. برابر مان به پنهنجي زندگيء ۾ قصا نعرا ٻڌا آهن پر توکي سلام آ. پوء بادشاهه هن قصا ٻڌائيندڙ شخص کي انعام ۽ سونيون اشرفيون ڏئي ۽ بادشاهه هن کي روانو ڪيو.